مديني واري سائين جا 99 نالا ته توهان قرآن جي اڳيون پويون پڙهيا آهن. اهي عام نالا آهن 99 نالا. پر امام جلال الدين سيوطي لکيو آهي ته مديني واري سائين جا 4000 نالا آهن. گهڻا نالا آهن؟ ڳالهايو گهڻا نالا آهن؟ 4000 نالا. سبحان الله سبحان الله. هاڻي هتي رب هڪڙو به نالو نه لکيو. سير ڪرائين محمد کي، سير ڪرائين احمد کي، سير ڪرايائين مبشر کي، نذير کي، ماهي کي، نه نالو نه ورتائين. سير ڪرائين پنهنجي ٻانهي کي. ڇو ته سفر معراج جو اهڙو آ جو. هتي ڪنهن جو عقل ڪم نه ٿو ڪري سگهي، جي حضور وڃن ٿي موٽي اچن ته ماڻهو چوندا ته حضور الله جا ٻانها نه آهن خود رب آهي. متان ڪنهن کي اعتراض ٿئي. حضرت عيسيٰ عليه السلام الله جو رسول هيو نه، هيئن ڪندو هو مٽيء جا گهرڙا ٺاهي مٽيء جا خالص مٽي چيڪي مٽي کڻي گهرڙو ٺاهي پوء هيئن ڪندو هو. ڦوڪ ڏي ته پکي ٿي اڏامي وڃي. ڦوڪ ڏي مٽيء جي پکيئڙي کي ته چهرو ٿي اڏامي وڃي. انڌي کي هٿ لائي ته چڱو ڀلو. پوڙهي کي هٿ لائي ته چڱو ڀلو. مريض کي ڦٿڪي پيو هٿ لائي ته چڱو ڀلو ٿي اٿي ويهي رهي. ميت قبر ۾ پيل انهي قبر تي ٺوڪر هڻي چي اٿي ته قبر جا منهن چهرو ٿي اٿي وڃي. عيسائين چيو. هي ٻانهو ناهي پاڻ الله جو پٽ اٿو. عيسائي منجهي پيا. هي جو ڪمال ڏٺو نه حضرت موسيٰ جو حضرت عيسيٰ جو ڪمال ڏٺو قوت ڏٺو ان جي هٿن ۾ مسيحائي ڏٺو طاقت ڏٺو چون ته هي الله آ يا الله جو پٽ آ هي ٻانهو ناهي نبي ناهي الله جو پٽ آ بنا پيء جي پيدا ٿيو آ هي انڌن کي چڱو ڀلو ڪري، ڪوڙهين مريضن کي چڱو ڀلو ڪري، هي پاڻ الله آ يا الله جو پٽ آ، انهي جي ڪري حضور جو ڪمال عيسيٰ جي ڪمال کان اڃا گهڻو، اڃا مٿي، اڃا. متان هيء امت ائين چوي ته هي حضور الله هن يا الله جا ڪي رشتيدار هن، نه، رب فرمائي ايڏي عروج تي وڃڻ جي باوجود، ايڏي ڪمال درجي تي وڃڻ جي باوجود به، منهنجو ٻانهو آ، منهنجو رسول آ، خدا ناهي. بعبده سير ڪرائين پنهنجي ٻانهي کي. ٻانها ته اسان به آهيون. بٽوي وارا توهان ڪنهن جا ٻانها آهيو؟ ڳالهايو ڳالهايو. جيڪي الله جا ٻانها آهيو هٿ مٿي کڻو. الله جا ٻانها آهيو؟ گهڻي رب جا ٻانها آهيو؟ پر اسان آهيون عبد، هو عبده، عبده. ڪلمو شهادت جو پڙهندا آهيون، اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا چئو چئو عبده ورسوله. سبحان الله سبحان الله. عبده اسان آهيون عبد هو عبده فرق ڪهڙو آهي؟ عبد ديگر عبده چيز دگر عبد ٻي شيء آهي عبده ٻي شيء آهي. آن سراپا انتظار او منتظر عبد اهو آهي جيڪو رب جو انتظار ڪري عبده اهو آهي جنهن جو الله پاڻ انتظار ڪري. عبد جيڪو انتظار ڪري، عبده جنهن جو انتظار ڪيو وڃي، عبد گهري. عبده کي اڻ گهريو ملي. عبد گهري ڪا شيء ملي ڪا نه ملي. تون ته سوين ڳالهيون ويٺو ٿو گهرين. روز ويٺو ٿو گهرين پر ڪا ملي ٿي ڪا نه ٿي ملي. هاڻي چيو ته ڪونه ملي آ نه. سمجهو ٿا نه. عبد اهو آ جيڪو گهرندو آ پوء رب جي مرضي آ جيئن ڏي، جيترو ڏي، گهڻو ڏي، ٿورو ڏي، مرضي مالڪ جي آ، ٻانهي جي مرضي نه هلندي، پر عبد هو اهو آ جنهن جي مرضي الله پاڻ گهرندو آ. عبد کي گهرڻ سان ملي يا نه ملي مرضي. مرضي هن جي آ، پر عبده اهو آ جنهن کي اڻ گهريو ملي، بي حساب ملي. توکي شيء ملندي وقت تي، مديني واري کي وقت بي وقت ملندي آ. توکي رب ڏيندو آ ڳڻي ڳڻي، مديني واري کي ڏيندو آ اڻ ڳڻيو. توکي ڏيندو آ رب پنهنجي مرضي سان، مديني واري کي ڏيندو آ مديني واري جي مرضي سان.